عباسی کوں فون کر، مکئی کپینی تاں آ، نہ تے دریا کھمدی۔ 19 بنجے تاں نہ جھکا ہے۔ سیاݨے آہدن، ݙاڈھے نال نہ یاری چنڳی، نہ دشمنی چنڳی۔ ݙاڈھا شیر دریا، سندھ دریا، ساݙا یار ہا، ہمسائے ہاسے، ایندا کھٹیا کھادے سے، ایندے نال گزارے سے، ٻالیں دے پیٹ پالین سے۔ رونق ہئی، آبادیاں ہن، وسوں ہئی، رزق ہا۔ لیکن اے ہمسایہ ناراض تھی ڳئے۔ ساݙے رزق دا حیلہ وسیلہ جیڑھیاں زمیناں ہن، انہیں کوں کھاوݨ شروع کر ݙتس، چاوݨ شروع کر ݙتس۔ اساں جتھاں وسݨ واسطے ٻہوں ٹائم لایا ہا، ٻہوں محنت کیتی ہئی، گھر بݨائے ہن سے، ٹکاݨے بݨائے ہن سے، ٻال رہائے ہن سے، انہیں کوں اپݨے ہتھیں نال بھنیندے کھڑوں۔ سردیاں سر تے ہن، موسم شدید تھیندا ویندے۔ اڄ جتنا محنت کر تے گھر بݨائے ہن سے، انہیں گھریں کوں اپݨے ہتھیں نال بھنیندے کھڑوں۔ جیڑھی شے ہتھیں آ پئی سڳدی ہے، چیندے پیوں۔ میاں دریا، اساں ویندے پیوں۔ حکومت یا ریاست جیڑھی ماء ہوندی ہے، اوں ماء ساݙے سر تے ہتھ نہیں رکھیا، اوں ساکوں نہیں پچھا، کیݙے ویندے پیو، کیوں ویندے پیو، کتھاں ویسو، کوئی پتہ کائنی۔ بس تئو پتئو ہے کہ ساہ بچاؤ، جیڑھی شے چا سڳدو چاؤ، اتھوں نکلو۔ اینجھاں ہمساگیریاں، قربت داریاں چھوڑ کراہیں ویندے پیوں۔ دریا، ناراض نہ تھی، ویندے پیوں۔ ریاست، ساݙی اماں ریاست، ساݙے کنوں نسی پچھا، ساݙے سر تے ہتھ نسی رکھیا۔ ٻہوں سارے لوگ جیڑھے کجھ چا تاں سڳدے پئن، انہیں کولوں وسائل وی ہن، انہیں کولوں وقت وی ہے، انہیں کولوں افرادی قوت وی ہے، او اپݨا کجھ نہ کجھ بچا کے ویندے پئن۔ ٻہوں سارے لوگ اینجھے ہن جیڑھے صرف ساہ بچا تے اتھوں ویسن، صرف ساہ۔ کوئی پتہ کائنی، سیالے دی رات آندی پئی ہے، کتھاں ویسوں، کتھاں رہسوں، کیا کریسوں، کیا کھوسوں۔ اے ݙکھ، مصیبتاں، مشکلاں، اے ہجرت، کاش کہ ساݙی ریاست پچھدی کہ تہاݙی منزل کتھاں ہے، ویندے کتھاں پیو، اساں تہاݙے نال ہیں، ساݙے سر تے ہتھ ہووے، لیکن ساݙا کوئی کائنی، کوئی کائنی، کوئی کائنی۔